کیچ ءِ دمگ تلار ءَ مسافر کوچ ءُ ڈمپر ءِ نیاما ڈک ورگ ءِ سبب ءَ سئے مردم بیران، 19 ٹپی بوتگ۔ ہالانی ردا کیچ ءِ دمگ تلار ءَ ڈمپر گوں مسافر کوچ ءَ مان اتکگ ءُ ویل ءَ کوچ ءِ ڈرائیور ءُ کلینڈر ہوار سئے مردم بیران بوتگ۔ ویل ءَ 19 مردم ٹپی بوتگ۔ ٹپی مردم چہ بازینے تربت اسپتال ءُ بازینے گوادر اسپتال ءَ برگ بوتگ۔ مسافر کوچ کیچ ءِ دمگ مند ءَ چہ کراچی ءَ روگ ءَ بوتگ۔ مند ءَ چہ ما صبح ءَ 9 بجے در اتکیں، سوار بیتیں۔ ما در اتکیں، راہ چہ اتکیں، تلار ءَ چہ گوستیں۔ تلار ءِ چیک پوسٹ ءَ چہ گوستیں، دیما یک ڈمپرے دیما آتک مئیگا۔ ڈمپر دیما آت، بس ہم ہارن دا، بس ہارن نہ دات، بس ءَ بریک ہم کو، بلے آئی ءَ وتی گاڑی بریک نہ کو، روڈ توک ءَ آرتے۔ روڈ توک ءَ چہ آرتے، اے گاڑی ءَ گوں ٹکرائینتے۔ اے گاڑی ٹکرائینتے، آ ڈمپر ہوں کلٹی بی، او بس ہوں یعنی دیما چہ مکمل ریوٹ بی، ڈرائیور وفات بی مٹیں با۔ مردم سک باز زخمی بیتا۔ اندازہ اے ٹائم من دیتا، میروک اندازہ دو مردم مرتگا و سیمی ڈرائیور کہ یعنی پسوکا اے ٹائم با۔